ملک جاوید چنڑ، پاکستان سرائیکی پارٹی۔ اڄ بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی 11ویں برسی ہے۔ قائد سرائیکستان بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب، جنہاں نے پاکستان سرائیکی پارٹی دی بنیاد رکھی اور اوندے بعد 89 وچ پارٹی بݨائی اور اوندے بعد 2013 تک جیڑھا ہے انہاں نے سرائیکی وسیب واسطے، سرائیکی خطے واسطے ان قدر، گراں قدر خدمات جیڑھیاں سر انجام ݙتیاں۔ اور میں سمجھنا کہ اے انہاں دی سٹرگل ہے جیڑھی کہ اسمبلیاں تک جیڑھی اے ڳالھ پہنچی۔ تاں اڄ دے اساں اڄ دے ݙینہہ دے حوالے نال بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی خدمات کوں انہاں مطلب اے کہ خراج تحسین پیش کریندے ہیں اور انہاں نے جیڑھی انتھک جدوجہد کیتی ہے، اوندے حوالے دے نال اڄ ساݙی تحریک جیڑھی ہے میچور تھی ڳئی اور ہر طرف سرائیکی صوبے دی ڳالھ تھیندی پئی ہے۔ تاں میں سمجھنا اے بیرسٹر تاج محمد خان لنگاہ دی عظیم انہاں دی قربانیاں ہن، جنہاں دے نتیجے چ اڄ جیڑھے نے تحریک جیڑھی ہے زندہ ہے۔ بڑی مہربانی۔